لنگھائے۔ بس دل آہدے جو توں وی میݙے سامݨے ٻیٹھی ہوویں۔ ہائے ہائے۔ تے میں تیکوں بس ݙیہدا رہاں۔ اے سل گارے دا کم کݙاں توں شروع کر ݙتی؟ احمد، تیݙی عمر ہے پئی۔ اوئے وے، ڳالھ سݨ میݙی۔ گھر او ٻاہندن جیڑھے محتاج ہوون۔ میں ماشاءاللہ ٹھیک ہاں، پیریں نال ٹر سڳدا، ونڄ سڳدا، آ سڳدا۔ او میں گھر کیوں ٻہاں وے؟ محتاج تیں دی ݙیکھسو تاں ول۔ اچھا، میݙی ڳالھ تاں سݨو۔ ہاں۔ تہاکوں کہیں ویلے احساس تھیے کہ کݙے گھماوݨ گھن تے ونڄاں؟ ایݙی سوہݨی میݙی ذال ہے۔ آرام نال۔ اڑی۔ میݙے خوابیں دا قاتل آ۔ او بعد دے تہاݙا ڈھول وڄوا ݙیساں۔ پتر، جیکر تیݙی شادی بختاور نال تھی ڳئی، تاں ول میݙی شادی ساری عمر نئیں تھیندی آ۔ کیویں کروں، پیسہ کماوݨ دا کوئی طریقہ سمجھ اچ نہیں آندا پیا۔ میں تاں آہدی ہاں جو کہیں نہ کہیں داء لؤں ضرور۔ ہݨ لڳے کیویں یا مڑی۔ اچھا، صبر کر اماں، صبر تاں کر۔ ماما آ ونڄے، مامے کول پچھدے ہیں کہ کیا کرنا۔ او تاں اڄاں نہیں آیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کتھاں ہوئے وے توں؟ کیں ویلے دا اساں تیرا انتظار کریندے ٻیٹھے ہاسے۔ ہائے ہائے، میں تہاݙے واسطے خوشخبری گھن آیا۔ اوݙے۔ ہاں۔ واہ ماما واہ، کیا؟ اچھا، ہݨ میݙی ڳالھ سݨو۔ میں نا ݙو مرغے پھسا آیا۔ واہ جی واہ۔ پیو پتر ہن۔ اچھا، ہن کتھوں دے؟ بڑے تکڑے ہن، پیسے والے ہن۔ واہ، تاں مزے ہی مزے ہن۔ ہاں۔ میں انہیں کوں ترے پھرے لوا تے پھسایا رشتے واسطے۔ تے توں اوندے پیو تے ہتھ رکھݨے، توں اوندے پتر تے ہتھ رکھݨے۔ اوکے۔ ہاں۔ ایجھا پوچا پھیرو تے آپاں بس اتھوں شور تھی آؤں، ڄلوں۔ توں گھن آ، باقی ساݙا کم ہے، کیوں اماں؟ کم ہے، ہاں۔ یقین کرو، ساریاں ٹینشناں، پریشانیاں اپݨے ختم۔ بس ٻیا کیا چاہیدا ہے؟ ہک پریشان ودے۔ خوشحال تھی ویسوں، خوشحال۔ آپاں ٻئے شہر آواں تے کوئی کوٹھی گھن سڳدوں۔ ہاں۔ پتہ نہیں کیا تے کیا، ہاں، کیا تے کیا گھن سڳدوں۔ ہاں نا۔ تکڑا ہتھ مارݨا ہے، ڈھلے نہیں تھیوݨے۔ ٹینشن نہ کر۔ ہاں۔ پہلے انہیں کوں نا تساں نخرے ݙکھاوݨے تھوڑے جیہے۔ ہاں، ہاں، ظاہری ڳالھ ہے، کݙی کیس ہوسا۔ عقل ݙکھاوݨی ہے۔ تے باقی اے تاں بابا اساکوں آتے نہیں۔ توں ہی میں کریں نہیں۔ ہاں۔ او ماما ٹینشن نہ گھن، امی ٹینشن نہ گھن، توں بس انہاں کوں گھن آ۔ بس میں تہاکوں ایہو سمجھاوݨ آیا تے انہاں کوں پتہ نہ لڳے۔ ہاں۔ میں آہدی ہاں انہاں کوں خبر ہی کائنا تھیوݨ ݙے۔ ہاں۔ ایجھا چونا پھیرو نے نا۔ ہاں۔ ست نسلاں انہاں دا یاد رکھے۔ یاد رکھے، باقی ایویں ہی تھیسی۔ ایویں تھیسی۔ ٹینشن نہ کر۔ جیڑھے چھتے تھئے ودے نا اڄ کل دے جوان پیو پتر رشتے، رشتے، رشتے۔ انہیں کوں پتہ لڳے، ہاں۔ گھن آ۔ میں انہاں کوں گھدی آواں۔ گھن آ۔ تساں ریڈی تھی پؤ، ٹھیک ہے؟ دیر کیا دی، جلدی۔ اوکے، اوکے، ونڄ، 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 ونڄ۔ اوکے۔ جلدی آویں، انتظار کرنا۔ سر دے اتے بوچھݨ پا ونڄو، انہاں کوں پتہ ہے گھریلو ہن، گھریلو۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اوکے، اوکے، اوکے ماما، جائیں، جائیں، جائیں۔ اوکے، ونڄ تاں سہی۔ گھن کے تاں آوے، ول ݙیکھدے ہیں۔ ہاں۔ ہک واری تاں ایسا پوچا مارݨے نا انہیں کوں۔ یاد آ، یار، چس آ ونڄے۔ اچھا، گھن تے نہیں آیا۔ جلدی آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تساں لیلیٰ ہیوے نا؟ کوئی نہ، لیلیٰ او میݙی امی ہے۔ اچھا، او میݙی دھی، میݙی دھی۔ اچھا، تے او کتھاں ہے، لیلیٰ کتھاں ہے؟ او لیلیٰ بی بی کتھاں ہے؟ او امی ہوری چاہ بݨیندے پئن۔ اچھا، چاہ بݨیندے پئن؟ جی ہاں، جی ہاں۔ انہیں چاہ کیا واسطے بݨیندے پئے؟ اساں گھروں کھا پی تے آیوں۔ چاہ وچ پاوے سٹے نے، جن دی چاہ بݨی نہیں۔ ٹھیک ہے۔ ماما، تساں وی ٻہو۔ بلکہ انہیں بھیج ݙیوائے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ نوید، ہݨ تئیں چاہ گھن تے نہیں، چاہ اچ پاوے سٹے نس کیا؟ اوہے ڳلدے پئن۔ صبر کرو، صبر کرو، ہݨے آوندے چاہ۔ اچھا، میں تاں ٹھیک لڳدا ٻیٹھاں نا؟ صرف 18، 19 سال دی ینگ بیٹھ دے۔ ݙیکھ، وال تاں چٹا نظر نہیں آندا پیا۔ نہ، نہ، وال تاں چٹا کونی، بس تساں سدھے تھی ٻہو نا۔ سئیں، چاہ ٹھڈی تھی ویندی ہے، چاہ پی گھنو۔ او، چاہ؟ ہاں۔ چاہ۔ اے، توں ایویں کر، اے پاݨی دا بھری آ ونڄ۔ ٻہو، ٻہو، ٻہو۔ اے آؤ، ایݙے آؤ، ایݙے آؤ، ایݙے آؤ، ایݙے آؤ۔ ٻہو۔ ٻہندا پیا، ٻہندا پیا یار، ٻہندا پیا۔ توں پاݨی بھری آ ونڄ۔ پاݨی بھری آ، میکوں تریہہ لڳ ڳئی ہے۔ ہاں۔ مٹھا سئیں، چاہ پیو۔ مٹھا سئیں، ہاں۔ چاہ پیو۔ چاہ پیواں یا چاہت پیواں؟ ہائے۔ ہائے، صدقے ونڄاں۔ اے ماشاءاللہ، اے انگوٹھی تاں ٻہوں چنڳی پاتی ٻیٹھے وے۔ اچھا۔ ݙکھاؤ ذرا، ݙکھاؤ۔ نہیں، نہیں۔ اچھا۔ ݙکھاؤ لیکن نا، ان کو۔ اچھا۔ گولڈ ہے، گولڈ۔ پرے کوں تاں ٹھیک لڳدی پئی، میں ذرا نیڑے توں ݙیکھݨ چاہندا ہاں۔ اچھا، کݙہیں اپݨی قسمت ہی کہیں کوں ݙکھائی وے؟ اے ہتھ دیاں لکیراں جیڑھے ہوندے نا، ایندے وچ انسان دی پوری قسمت ہوندی وے۔ تے میں ہتھ دیاں لکیراں ݙیکھ گھندا رہندا۔ ہاں، ݙاڈھیاں چنڳیاں ݙیکھدا۔ ہاں، ہاں۔ اے ݙکھاؤ، میں تہاݙے ہتھ دی لکیر ݙیکھاں جو تہاݙی قسمت وچ کیویں ہے۔ ہاں، ݙیکھو، ݙیکھو۔ ݙکھاؤ، ݙکھاؤ۔ نہیں، نہیں، اتھاؤں ݙیکھو تساں۔ اے اتھاؤں کائنا پتہ لڳسے نا۔ ہک تاں میݙے کنے آرسی شیشہ کائنی۔ اچھا۔ ݙوجھی ڳالھ ہے کہ ہݨ میݙی نزدیک دی نظر ٹھیک ہے، پرے دی نظر میݙی ٹھیک کائنی۔ اے ݙکھاؤ چا، ݙکھاؤ۔ راہوݨ ݙیو۔ ہیں، راہوݨ ݙیواں؟ ہاں، راہوݨ۔ اے وی راہوݨ ݙیواں تے ٻیا کیا کراں؟ اے جھی حسین عورت جیندے اڳوں ٻیٹھی ہووے، او ایہو جھی چاہ پیسی، ہیں؟ اے حسین عورت نے چاہ بݨائی ہے۔ پی تے تاں ݙیکھو۔ اچھا۔ ہاں۔ چلو، پی گھندے ہیں، توں آہدی ہیں تاں، تھوڑی جھوٹی تاں چا کر۔ نہیں، نہیں، ساݙے پاسے مہماناں کوں جھوٹا کائنی پلیندے۔ ہر پاسوں تساں میکوں نا، بس ایویں، میکوں نا ایویں ٹرکائی امدے وے بس۔ میں آکھیا انگوٹھی ݙکھاؤ، انگوٹھی نہیں ݙکھائی۔ میں آکھیا ہتھ ݙکھاؤ، میں ہتھ دیاں لکیراں ݙیکھ تے تہاݙی قسمت دا حال ݙسینداں، او نہیں ݙکھایا۔ ہݨ میں چاہ دی آکھیا چلو تھوڑی جھوٹی کر ݙیو، تے او ہی نہیں کر ݙینا۔ نہ، نہ، چاہ جھوٹی کر تے ݙیو نا، میں ناراض تھی ویساں۔ نہیں، نہیں، اساں خاندانی لوگ ہیسے۔ خاندانی وے؟ ہاں۔ توبہ۔ اچھا، چلو خیر، کوئی ڳالھ نہیں۔ پیو، پیو، میں کوئی زہر تھوڑی ملائی ہے۔ تے پیار والی چاہ بݨی ہے، محبت ہے۔ ہائے، تساں ایندے اچ اگر زہر ہی پاتی ہوسے، تہاݙے ہتھیں دی پیتی ہوئی زہر ہی جیڑھا ہے نا، امرت بݨ ویسے۔ ہائے۔ اچھا، چاہ پی گھنو تے ہوں توں بعد تساں نا میکوں کجھ پیسے ݙیو۔ پیسے؟ ہاں۔ پیسے کیا واسطے؟ آپاں شادی جو کریندے پئے سے۔ ہاں، ہاں۔ تے بھلا شاپنگ نہیں کرنی؟ ہاں، تے رلے جل تے کریندی ہے شاپنگ، اے کوئی ڳالھ ہے بھلا؟ نہیں، نہیں، رلے ساݙے نا پاسے نکاح توں پہلے رلے کائنی ویندے۔ میں خود شاپنگ کریساں تے او تہاݙے واسطے سرپرائز ہوسی۔ ہیں؟ ہاں۔ کیا مثلاً؟ مطلب میں تہاݙے واسطے جو جو چیزاں گھنساں، ہاں، ہاں۔ او تہاݙے واسطے سرپرائز ہوسی۔ مطلب شادی توں بعد میں تہاکوں خود چا تے ݙکھیساں چیزاں۔ اوئے، جی ہاں۔ اتنی محبت ہے؟ بہت زیادہ۔ سچی ڳالھ ہے؟ سچی ڳالھ ہے۔ او میں صدقے ونڄاں۔ اچھا، چلو ٹھیک ہے، جیویں ہݨ تہاݙی مرضی۔ پہلے وی آکھی می، نکاح توں پہلے ٹچ نہیں کرنا۔ چلو ٹھیک ہے، بندہ ولا ایویں جھوٹا تھی ویندے۔ چلو ٹھیک ہے، میں ول ہݨ وینداں، ہیں؟ ہاں، ہاں، پیسے تساں میکوں ݙیو چا نا۔ اچھا، پیسے؟ میں شاپنگ شروع کراں نا شادی دی۔ اچھا، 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 میں ݙیناں، کوئی ڳالھ ہے۔ شاپنگ کیتے پیسے ڈھیر۔ اچھا۔ شاپنگ کیتے پیسے ڈھیر۔ اچھا، تھی ویسے گزارا؟ 1000 روپے دی شاپنگ تھیسی؟ کیا؟ شادی دی شاپنگ ہے، سبزی کائنی گھنݨی گھر دی۔ اے کڑکڑا ہے، کڑکڑا۔ پکڑ گھنو، کیا ہے؟ نہ، اے میں نہیں گھندی۔ تساں بس پرس میکوں ݙیو نا، میرا حق کائنی کیا ہونا؟ میں ہݨ شادی دی شاپنگ کرنی ہے، تاں ول پیسے تاں چاہیدے ہن نا۔ ایندے چ 2، 2.5 لکھ روپے ہے۔ ہاں، ہاں، بس کافی ہے۔ ہیں؟ باقی 3 لکھ تساں ول میکوں سینڈ کر ݙیوائے، صحیح ہے؟ 3 لکھ ٻیا ہی سینڈ کر ݙیواں؟ ہاں نا۔ 3 لکھ تے سینڈ تھیسے کائنا، اے اتنی تاں لمٹ کائنی ہوندی۔ چلو لکھ لکھ کر تے بھیج ݙیوائے، لیکن بھیجائے ضرور، کیونکہ تہاکوں پتہ شادی دی شاپنگ ہے تے میں ہر ارمان پورا کریساں اپݨا، صحیح ہے؟ اپݨا کرائے، میرا کوئی ارمان نہ پورا کرائے۔ تہاݙیاں چیزاں وچ ہوسن نا۔ اچھا۔ سرپرائز جو آکھی۔ میکوں چیزاں نہیں، ہاں۔ تہاݙی لوڑ ہے۔ اچھا، چلو ٹھیک ہے۔ ول ول ڳالھ بھلدے پئے وے۔ اچھا، چلو ٹھیک ہے۔ اے چاہ باقی دی میری جھوٹی تساں پی گھنے۔ تہاکوں ہے میرے سر دی قسم ہے، ہتھ میں پکڑ گھدے کئی طرح میں۔ اے غلط ڳالھ ہے، اے بے ایمانی ہے۔ نہیں، کوئی ڳالھ نہیں، خیر ہے، کݙے کݙے تھی ویندی تھوڑی بہتی بے ایمانی۔ اچھا۔ تے بس تساں ول ہݨ ونڄو، اے چاہ تہاݙی میں پی گھنساں، ٹھیک ہے؟ اچھا، ہݨ میں ونڄاں؟ جی، جی، ونڄو۔ ہائے، ہک واری تاں آکھ ݙیویاں کہ چلو نہ ونڄو، تھوڑی دیر ٻہہ ونڄو، میݙا دل وݙا تھی ونڄے ہا۔ ہائے، تہاکوں پتہ نا، وݙے دل جو تھی ونڄن، ہاں۔ تاں ول بیماری لڳ ویندی رہندی، بندے مر ویندے رہندے۔ اچھا، چلو ہݨ اتنا ہی وݙا نہ کراں میں اپݨا دل۔ ہاں، اچھا، ہݨ میں بس چھوٹا راہوݨ ݙیوو۔ ہاں، ٹھیک ہے، ونڄاں؟ ہاں۔ اچھا، میرا دل نہیں وے کریندا۔ اچھا۔ ہاں۔ نہیں، نہیں، ونڄݨا تاں پوسی، کیونکہ شاپنگ the time تھوڑا ہے۔ ہاں، ٹھیک ہے۔ ول شادی نہیں کرنی، نکاح نہ تھیسی۔ شادی تاں کرنی ہے جی، دی کھڑکاوݨی ہے۔ بس ول۔ تے ویسو، شاپنگ کریسو تاں شادی تھیسی۔ چلو ٹھیک ہے بس۔ ہیں؟ ونڄاں؟ ونڄاں؟ ہائے۔ ونڄاں؟ پیسے سینڈ کر ݙیوائے۔ کر ݙیساں، کر ݙیساں، ونڄاں؟ بائے۔ ونڄاں؟ بائے۔ ونڄݨ کوں دل تاں نہیں کریندا۔ اچھا، ݙیکھݨ تے ݙے، ݙیکھݨ تے ݙے، ݙیکھݨ تے ݙے۔ واہ ماں۔ واہ ماں واہ، اے تاں بڑا ہتھ مارے۔ ہائے، 1 لکھ، 1 لکھ 10، 1 لکھ 25، کوڑے 1.5۔ ہائے۔ آپاں شاپنگ، شاپنگ، شاپنگ۔ اچھا، شاپنگ دی نا، شاپنگ، شاپنگ۔ کیا تھی ڳیا؟ پاگل تھی ڳیا، پیسے کوں پہلے ݙیکھ، کیا ہے؟ اچھا، ٹھیک۔ حالی تاں ہووے کوں چونا پھیرنا ہے۔ ٹھیک ہے، سݨ۔ میں اپݨا کم سٹ کری۔ اے اوڑے کم دی واری تیری۔ اچھا، میری ڳالھ سݨ۔ او، میری ڳالھ۔ ماما، میری تاں سݨ، اپݨی بچے نے۔ توں ہݨ اوندے پتر کوں گھن آ، ہݨ میری واری۔ اماں، میں نا۔ او تے پیا۔ اچھا، میں 5 لکھ دا چونا لوا۔ کیا تھی ڳیا؟ پاگل تھی ڳیا۔ اچھا۔ پیسے پہلی واری ݙٹھے۔ او ڈھیر، ڈھیر پیسے پہلی دفعہ ݙٹھے۔ ہاں، ݙیکھ تاں سہی۔ کیا کروں، بولا، سہی مجبور ہے نا۔ ماما، ہݨ کوں گھن آ۔ ماما ویندا پئے، مامے کوں تھوڑا جیہا ݙے چھوڑو، میری جیب کونی۔ اے ماما، اے ساری زندگی ساݙی بکھا رہے تیرے واسطے۔ اجا ڈھکا، میں تے ماما بکھا رہے۔ اچھا، اچھا، ݙے۔ اچھا، ݙے چا 100 200، اے سر کھاوے مفت دا۔ 100 200، 1000 روپے کر لے۔ چاہ پی گھنی۔ 2 لکھ روپے دے تو میں حالی، حالی تاں ساری جائیداد کھاوݨی ہے آپاں۔ او ماما، اوکوں تاں پھساوݨ ݙے، ول توں بھاویں ادھے چا گھن۔ اے گھن۔ ہاں۔ چھوڑ بیٹا، کے ونڄ تے کھا گھن۔ تساں کنجوس ہو۔ مامے دا خیال تساں نہ کرسو تاں کون کرسے؟ اچھا، ول، ول، ول۔ اچھا، ہݨ تساں اے ݙیکھو جو ماما تہاݙا کیویں خیال ادا کریندے۔ اوئے ماما، ماما، اے ڳالھ، اے ڳالھ ہے۔ کہندے سب ادا کریندے۔ نہیں، تیرا ہم ٹافی دے پیسے ہوندی ہے کیا؟ بھلا ایویں نہ آکھیا کرو نا جو ماما۔ ماما، ماما، ونڄ ݙیکھ، اماں آکڑی ٻیٹھی ہے، اوکوں پھسا کے۔ میں پھساواں۔ ہک کپ خالی پلیٹ، انہیں کوں آکھدے پتہ نہیں، میری تاں ڳالھ سݨو۔ ہاں۔ آکھدے پتہ نہیں کوئی ٻئے مہمان آئے، انہیں کوئی چاہ شاہ پلائی ہے، پتہ نہیں کیا کیا سوچ سوچے تے۔ اچھا، توں جا، توں ونڄ، اوکوں گھن آ، میں رکھ ݙیندی۔ لوگ نا فارغ ہوندے، کوئی تے کوئی سوچن، اے کجھ سائیڈ تے کر، میں چل، بھائی، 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 بھائی۔ چل، میں رکھ کے میں آیا۔ جلدی آ۔